عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في الحلقة 86 من تطبيق اللغة الفرنسية، أي التكلم باللغة الفرنسية بسهولة. وعندما أقول لكم التكلم باللغة الفرنسية بسهولة فأنا أعني ذلك. إذن في هذا الدرس سأحاول أن أعلمكم طريقة رائعة لتركيب جمل، مثلا جملة بدون استعمال الاسم، وأيضا باستعمال النفي. وقبل أن أبدأ الدرس مشاهدينا الكرام، فقط ثانية واحدة، أطلب منكم مشاركة الفيديو مع الأصدقاء والأحباب عبر الفيسبوك أو الواتساب أو تويتر بالضغط على مشاركة أو بارتاجي وهي أسفل الفيديو مباشرة. وسأبدأ الدرس على بركة الله. الجملة الأولى: Tu as vu le film de la soirée. ركز معي. هذه الجملة سأحولها إلى 3 جمل. Tu as vu le film de la soirée. Tu as vu، إذن على شكل سؤال. Tu as vu le film de la soirée. هل شاهدت le film de la soirée أي المساء؟ هل شاهدت فيلم المساء؟ الجواب: نعم شاهدته. Oui, je l'ai vu. نعم شاهدته. إذن tu as vu le verbe voir au passé composé أي الفعل يرى مصرف إلى الماضي. شاهدت le film أي فيلم de la soirée إذن المساء. Tu as vu le film de la soirée. الفرق بين السؤال والجواب أننا حذفنا le film و de la soirée وعوضنا le film ب elle. Je l'ai vu. Oui, نعم. Je ai أي j'ai vu مثلا le film. J'ai vu le film. إذن حذفنا هنا elle أصبحت j'ai vu رأيت. وإذا قلت j'ai vu le film أعيد الاسم، أعيده في الجواب. وإذا قلت je l'ai vu أي عوضت elle الفيلم وهي كضمير. إذن le film هو elle هنا. Je le ai vu. Je l'ai vu. Oui, je l'ai vu. نعم شاهدته. Tu as vu le film. Oui, je l'ai vu. لن أقول oui, je l'ai vu de la soirée. إذن de la soirée علمت أنه المساء، يتكلم عن فيلم المساء وليس الصباح. إذن سأمر إلى نفي الجملة. مثلا لم تراه، ستضع في الجواب لم أراه. Non, je ne l'ai pas vu. Non, je ne l'ai pas vu. لا، لم أشاهد. إذن الفرق بين الجواب الأول والجواب الثاني هو ne pas نفي. إذن ne pas لا توجد هنا. إذا قلنا oui je l'ai vu لا نقول ne pas je ne l'ai pas vu. Je ne l'ai pas vu ne pas لا نكتبها. إذا قلنا non نقول je ne l'ai pas vu. لا يمكن أن نقول non je l'ai vu. Non je l'ai vu. الصحيح هو أن نقول non
je ne l'ai pas vu. Non, je ne l'ai pas vu. إذن je بقيت على حالها أي بقيت كما هي وفي كذلك وال التي عوضت le film التي عوضت le film إذا سألك شخص ما وقال لك tu as vu le film de la soirée إن كنت تريد أن تجيب ب oui ستقول oui je l'ai vu وإن كنت تريد أن تجيب بالnon ستقول non je ne l'ai pas vu non je ne l'ai pas vu إذن سأمر إلى الجملة الثانية ثانيا tu aimes écouter la radio tu aimes écouter la radio أتحب الاستماع إلى الراديو إذن tu aimes إذا حذفنا علامة الاستفهام مثلا وقلنا tu aimes تحب tu aimes تحب écouter écouter أي الاستماع la radio المذياع la radio المذياع أو الراديو إذا قلنا tu aimes écouter أي الفعل الثاني لا يصرف لم نقل tu aimes écoute la radio لا نقول tu aimes écoute la radio حذاري فالكثير يقع في هذا الخطأ إذا التقى فعلان الفعل الأول يصرف والثاني لا يصرف tu aimes écoute la radio يمكن أن أقول j'aime écouter la radio قلنا tu aimes écouter la radio و j'aime écouter la radio نحذف اس في tu نضيف اس وفي je نحذف اس وفي il نحذف اس إذن j'aime écouter la radio أحب الاستماع إلى الراديو إذن الآن سنطرح السؤال وسنقول tu ونضيف اس ونضيف علامة الاستفهام ونقول هنا أتحب الاستماع إلى الراديو tu aimes écouter la radio أتحب الاستماع إلى الراديو الجواب سيكون oui j'aime l'écouter oui j'aime l'écouter نعم أحب الاستماع إليه أو non je n'aime pas l'écouter إذن tu aimes écouter la radio tu aimes écouter la radio حذفنا la radio ووضعنا مكانها elle oui j'aime écouter إذا قلنا oui j'aime l'écouter la radio عوضت ب elle ولولا أن écouter مسبوقة ب e لقلنا j'aime la écouter إذا هنا j'aime l'écouter أو je n'aime pas l'écouter non je n'aime pas l'écouter لا أحب الاستماع إليه لا الأولى تابعة للنون non تعني لا و n'aime pas أعتذر ne وليس je ستلون بالأصفر إذن je n'aime pas l'écouter
لا أحب الاستماع إليه. لا أحب الاستماع إليه. Non, je n'aime pas l'écouter. إذن السؤال كان هو Tu aimes écouter la radio? Tu aimes écouter la radio? Oui, j'aime l'écouter. إذن عوضنا la radio بL. أو non, je n'aime pas l'écouter. Non الأولى تعني لا، و ne pas تعني لا، و j'aime تعني أحب. j'aime أحب. écouter الاستماع. elle تعني إليه. elle تعني إليه أي المذياع، تعود على المذياع. إليه هو. j'aime l'écouter. الجملة الثالثة هي Tu as visité les pyramides. هل زرت الأهرامات؟ Tu as visité. هل زرت les pyramides الأهرامات؟ إذن tu as visité بدون سؤال، بدون أن نضع علامة الاستفهام هنا، تعني زرت. Tu as visité زرت في الماضي les pyramides الأهرامات. يمكن أن نقول الجواب Oui, je l'ai visité. سأنهي الجمل وبعد ذلك سألون لكم كيف سنجيب. Je l'ai visité أو non, je ne l'ai visité pas. إذن سأترجم Oui نعم. Je l'ai visité قمت بزيارتهم. أو non, je ne les ai pas visités. لا لم أزرهم. لا لم أزرهم. Non, je ne les ai pas visités. إذن هنا tu as visité. Tu as visité les pyramides. Tu as visité زرت les pyramides أي الأهرامات. وهنا ما دمنا استعملنا علامة الاستفهام، إذن يجب أن نستعمل هل أو أزرت الأهرامات أو هل زرت الأهرامات. Tu as visité les pyramides? Oui. Oui. Je l'ai visité. Je l'ai visité. إذن je ai visité. إذا قلنا j'ai visité وحذفنا elle ستصبح j'ai visité أي زرت أو قمت بزيارتي. قمت بزيارتي. وإذا قلت je l'ai visité يعني les pyramides، تعود على les pyramides. أنت طرحت السؤال وقلت tu as visité les pyramides وأنا أجبتك بوي je l'ai visité. oui je l'ai visité. نعم قمت بزيارتهم. وأيضا يمكن أن نقول non je ne les ai pas visités. إذا non je ai وvisité تصبح بالأصفر، و elle تعود على les pyramides أي ستضع بالأزرق، و ne pas تعني النفي، لم أزرهم. ne pas. إذا ne pas أضفنا ne pas للنفي، لم أو ليس أو لا. إذا non je ne les ai pas visités. j'ai visité أقرأ فقط الأصفر. j'ai visité زرت. je n'ai pas visité أحذف LES تصبح لم أزر. je n'ai pas visité لم أزر. je ne les ai pas visités لم أزرهم. إذن هنا هم تعني لي، تعود على الأهرامات. هم تعود على الأهرامات. الأهرامات les pyramides تعود عليهم هم وتعود عليه لي.
les. وكيف أعرف متى أستعمل les أو لا أو le؟ أستعملها إذن هنا استعملت les أي les pyramides. La maison. Tu as visité la maison? Oui, je l'ai visité. سنضع apostrophe, نضع أي. إذن لا, je لا ai visité. نحذف a ونضع مثلا سأضع على هذا الشكل je l'ai visité. Oui, je l'ai visité. إذا قلت لك tu as visité la maison, tu as visité la maison, ستقول لي oui, je l'ai visité. Je l'ai visité. كما لو أننا كتبنا je la ai visité. Oui, je la ai visité. إذن la أو le أو les. نستعمل لا أو le أو لا. وسأكتب لكم مثال سأوضح لكم هذا بشكل واضح جدا. إذن شاهدوا هذا المثال. سأكتب رابعا tu vois Nada dans l'école. Tu vois Nada dans l'école. Tu vois Nada dans l'école. Ou vois-tu Nada dans l'école. Ou est-ce que tu vois Nada dans l'école. إذن هل ترى ندى في المدرسة. لأن tu vois هي le présent. الفعل voir مصرف إلى البريزون مصرف إلى الحاضر. هل ترى الآن tu vois ندى dans l'école. الجواب سيكون oui je la vois. نعم أراها. أو non je ne la vois pas. لا أنا لا أراها. لاحظوا معي مشاهدينا الكرام tu vois Nada dans l'école. Tu vois الفعل voir. Nada c'est un nom اسم dans préposition حرف جر. l'école اسم. إذن tu vois Nada dans l'école. الجواب oui je la vois لأنها مؤنث نستعمل لا. وإذا قلنا tu vois Karim dans l'école سنقول oui je le vois. Je le vois. Tu vois Karim et Nada dans l'école. Oui je les vois. يعني الجمع. إذن tu vois Nada dans l'école. Oui je la vois. إذن je vois أرى لا تعود على ندى. هنا قلنا نعم أراها. إذن ها هي الضمير هنا. لا ها هي الضمير. أراها je vois أرى je vois أرى. وإذا قلنا je la vois أراها. je le vois أراه. إذا كتبنا le je le vois أراه. je le vois أراه. وإذا قلنا je les vois الجمع أراهم je les vois. إذن والنفي هو non je ne la vois pas. إذن أضفنا ne ne pas. إذن non je ne la vois pas. Non je ne la vois pas. je vois قلنا je vois أرى je vois أرى. ne pas للنفي. ne pas تعني لا. je ne vois pas لا أرى. أنا لا أرى. je ne vois pas. إذا حذفنا لا تصبح je ne vois pas أنا لا أرى. je ne vois pas أنا لا أرى. وإذا قلنا je vois أرى je ne vois pas لا أرى. ولكن إذا قلنا je ne la vois pas
أنا لا أراها. je ne la vois pas. أنا لا أراها. ليس أنا لا أرى. أنا لا أراها هي. إذا كان السؤال tu vois Nada dans l'école نقول oui je les vois أو non je ne la vois pas. إذا قلت oui ستقول oui je la vois. وإذا قلت non ستقول non je ne la vois pas. oui je la vois أو non je ne la vois pas. إذا مشاهدينا الكرام أتمنى من الله العلي القدير أن أكون قد شرحت ما كنت أريد أن أشرحه لكم، وهو أن تستعمل لا ولو ولي مكان الجمل، وأيضا كيف تركب الجمل، وكيف تلعب بالجمل، وكيف تجيب عن السؤال، وكيف تجيب بوي أو نو. يعني أن تستطيع التكلم باللغة الفرنسية بشكل مبسط. وأنا أطلب منكم فقط أن تقوموا بواجبكم. أنا قمت بواجبي، أعددت الدرس وقمت بترجمته وأيضا شرحته وأنزلته على اليوتيوب. أنتم فقط بضغط على بارتاجي أو مشاركة وهي أسفل الفيديو ستشارك الفيديو مع الملايين من الأشخاص عبر الفيسبوك أو الواتساب أو تويتر، سواء في مجموعة تعلم اللغة الفرنسية أو في صفحتك الخاصة، سواء على الواتساب أو الفيسبوك أو تويتر. إذن اضغط الآن، انزل الآن واضغط على بارتاجي أو مشاركة. ومن أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر فيمكنه الضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق، أو فليضغط على اللونغ فرونسيز وهي أسفل الفيديو مباشرة وهو اسم القناة، ولينزل إلى أسفل وسيجد مجموعة قوائم تعلم اللغة الفرنسية في 3 أشهر، أو فليضغط على علامة إي وسط دائرة في على الفيديو وسيجد أيضا القوائم. وشكرا لكم وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم.